ابو بکر متعلق قرآن سے لی اذ هما فی الغار لا تحزن ان اللہ معنا. چنانچہ زما د محبوب خوب خراب نش. اللہ ابو بکر خوزینا چاسے نہ زما د محبوب خوب چرتا خراب نش. سترگنے بے اختیار اوخ پریوتے سردار کونین سترگ مبارکی اچھتے گئے. ابو بکر والے جاڑے و یا رسول اللہ دیر وقت شو چه مار خوڑلے ما خوزیدم زکنا چستا خوب چرتا خراب نش. سترگی میں گستاخی وے بے اختیارتی اوخی تویش وے او تیرا ویخکڑے وے دیکھوا کخپا دی چخپا دیکھوا کرا الحمدللہ استاو پیچو فکرہ. ابو بکر وی پا خدا قسم چه مادام نماسوس کول چه دماغ پا کی چرتاز غیت لید چه قرآن غندی قرآن وی او محمد الرسول اللہ غندی دمگرے وی. التا ماران چه شہدے دمار درد چه شہدے اس خطی و مچے خوڑلے مال راولا چه زی چفکوم درد بے زیادی گی چه چفکوم درد بے زیادی گی چه چفکوم درد بے زیادی قرآن مغد ہے لے آگا پاتے نشو. وہ دن ہوا ہوئے کہ پسینہ گلاب تھا. وہ دن ہوا ہوئے کہ پسینہ گلاب تھا. اب عطر بھی ملو تو محبت کی بو نہیں. لاڑے غفلے چپچا کے با اثرو پچا کے با حلاوتو پچا کے با خوندو قرآن بے اولستلو. دیکھو گو رئی قرآن پا خدا قسم یوڑن دو خیر گفتو خیر بادشاہ پلارا تیرے دو ایڈون الکا تس ویسے قرآن میں یاد دے و بل سے روزگار میں نشتا ویل قرآن دی یاد دے و بیا خیر غواری ویلے آو سے وی بوش دے و کوٹا کی واجو ایڈون دے کوٹا کی واجو لو ماسخوتن بادشاہ وارا گئے یو دم رکانے ورتکی خو وی فیجی سے دا کانے چه تر سبا پوری دی سر زر کڑے نو سبا با دی وجن او زورندوم با آفیس چه ماسخوتن سوچو کو چه خدای ما سرا کیمیا خونشتا نور چدی سوا دا قرآن نا بشورو اکڑا پا الحمدو چه سار بانگو نا که دا من الجنتی والناس تورا سیدو او پکانی چوف کو چه خدای دا سر زر کے تباشم ما خو بوز بادشاہ وجنی چه بادشاہ سار راگے چه کانے دا سرو در فرد سبحان اللہ کانے دا پیغمبر خلے نبی اوی درفشانی نے تیرے قطرے سے دریا کر دیا. درفشانی نے تیرے قطرے سے دریا کر دیا. دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. قرآن قرآن با چفکائے کانے با چنگ سر زر نکی کانے با ولی نکی ومونگا چیل وی برزبان تسبیح و در دل گاو خر. برزبان تسبیح و در دل گاو خر. این چونی تسبیح کا ادارت اثر. شیخ راگ اللہ صلی اللہ علیہ وسلم جیب تے گورو خنور سنگال دے یار لنگر منگر دگا دے خواہ اگر وہ سلو لوٹ نہ کم رونا بس لنگر خراب. اللہم صلی اللہ علیہ وسلم برزباں تسبیح و در دل گاو خر. برزباں تسبیح و در دل گاو خر. این چونی تسبیح کا ادارت اثر. تاسو خیال راگے عرض میں داؤ
پیغمبر مارو غختو ظالما ابو بکر دی ولی اچھی چلو